لا يعرفها الملايين. جرحك جرح عميق وانت مو نظر. شو تريد منا حتى نسوي لك؟ كل شيء لا تسوي، بس فوز اليوم. انا نرجع بلدنا مثل ما كان، نوقف حتى نبوسه في النجميه. اذا انت حليم اليوم توفيني حتى انا اوفي بلدي. الله يساعد قلبك، الله يعينك. السنة كنت راسك عالي، انا عراق وحبي لك ظل باقي، من الولادة للممات ببالي. سلام من ناصير، صدى الملعب. مو تريد توفي بلدك؟ ارفع رايته عالي. نحبك اكثر، الله اكبر. هذه الصور تعرض لأول مرة ها كابتن؟ فاجأتني بيها ابو كرم. اي اي والله. صدى الملاعب. يعني فعلا يعني متميزين انتم. طيب.